السلام عليكم أخي مولود كوبان أو هانس المنية بروتوكول إرادة EIGRP بروتوكول كان رائع أسميه لكن عن قسمي الآن أو حاجة على إن قسمي أسيو أضح كنا هذا كنا فسرها ما كنا شرحها لغة الصومالية بقرأ وحنسوق هذا إنه باكتريس كنتينا أصوغ هذا أنا لابا روتر لابا سويتش إيه سيديت كمبيوتر يعني بروتوكول كانيتو حنو أقلان يا إن كمبيوتر ديفرن نتوك أي وذا حريران وما أي وذا يشان علاقات يعني sida aan ognahay kombiyuutarada aan network-yada ma wada xiriiri karaan ilaa ay helaan protocol ay ku wada hadlaan. Casharkeena hore ayaan usoo geliyay asagoon cod ahayn oo qoraal camal ah, marka waxaan ka dhigayaa cod aso ah si dadka usii fahmaan haddii hore mugdi uga jiro. Afarta kombiyuutar waa diyaariyay, switchka multiple layerka waa soo qaatay, labada switch multiple layerka iyo laba router. Waxaan haddana sameynayaa kombiyuutarada aan diyaarsanaa sideed kombiyuutar hadan waxaa configuration ku sameynaa basic configuration key ahay oo aan ku siinayo IP address-yada iyo subnet mask-ga kombiyuutarada iyo watarada. Always mar walba kombiyuutarada labada router way xiriiraan, waxaa ka dhacaya hal network laakiin waxaa different network noqonaya labadan switch waxay maamulaan oo ah kombiyuutaradaneeta ama waxay gudbiyaan site-kaneeta oo noqonaya network gooniya site-kana wuxuu noqonaya network gooniya marka u guda galno sidii aan konfigureyn lahayn ama aan u samayn lahayn 00:00/port 24 0 f fasalna 0 kana sidoo kale qaliya /port 24 fast internet. Kombiyuutar ayaa haddana waxaan u samaynayaa hardware ama fiilooyinka aan ku xiriirnay oo macluumaadka ay usoo qaadanayaan switchka ama ay ugu gudbin lahaayeen switchka. Dhankan waa sameynay afar kombiyuutar, sideed kombiyuutar iyo laba switch iyo laba router. Waxaan casharadii hore ku bixiyay luqadda Ingiriiska, inkastoo dad badan ay soo weydiiyeen in aan ku soo sharax luqadda Soomaaliga. Saas la adiga ayaan sameynaa haddii ila ila marka dadkii horey u fahmayna waa kaasa, dadkii kale ay ku adkaatana waxay u noqonaysaa chance ay kaga sii faa'iidaystaan kan luqadda Soomaaliga ku hadlaya. Waxaan sameynaynaa marka hore IP address aan sii diyaarsanaynaa si asagoo wax walba inoo fududeyn aan u tagno meesha. Qaabab badan oo noqonaya gateway badan oo yahay
جيت ويجيت موجود ويجي أول يعني كان ممرات وجا 10 0 0 10 and 1 10 0 0 1 okay كان هون نقنا 3 ونقنا ما دام كان أكسو قاعد أبغى قاعد كان 2 قاعد كان 3 واحد 4 كان كان 5 كمبيوتر ده هذا اوكي فور هذا لغات يعني قلبها فاف ده كمبيوتر ده وجد افرت على الكمبيوتر اي كلمه بويا حرير كده ما دام ايوا هل ما توقيهين ايوا ولا شيء كذا كده وحول بو اسوي دين كده لكن موجود بكره من كان كده مركا ان وجدت وين سمينا البروتوكول كان اي اي جي ار بي جا وانه حرير يا كمبيوتر هذا أسداد كمبيوتر أيوة ده حرير أنا أوكي كان محن كده هنا انتا سواء قيانا هنا نضيف الجدول وهاي نمرة اوكي اوكي كمبيوتر ده سميه النتورك كان وان سميه اتوح اي دي من فلتر ده القر فلتر ده وحا مؤسمه لي اوكي فلتر ده وحا كده ما ايجنا اوكي مرحبا انا قلت لنا configuration كي انا ديارنتي بروتوكول غير بروتوكول مرحبا بيسك وانا سمعنا هنا بدك لقصينا اي بي ادريس كل بي روتر كي بعد انا هدنا سمعنا يا كي بروتوكول كي لو انا قلت لك ان الكمبيوتر ده وضح حريران قاسو اه اي ال اي اي جي اي اي جي ار بي اوكي انا هوست نيم هنقرينا ار وانا قرينا كم انترفيس سيريا اي بي ادريس 1.1.1.
Colloquially random or something, I don't know. DC colloquially as a DC 64. Once I download DC Python colloquially, more should exit and then I interface or fast interval address minima. Oh, how can I even address I will address this 10? Turn, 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 turn. Go on. To half, to half, to half. No shutdown and then I. Okay, what's the new one? Into green, you know, come yourself. That's what I can say. Life way, okay. With Harry Kran and Blank Canada. Like, you're hiding a computer on some in Wahwa. And IP address on green. And okay, I'm gonna kind of close this to him. Some in a. If you forget with one eye, when I get in there, okay, good. Three icon. Can my default TV is still the same DPI? Five icon. Okay. تجاوب عنه أن تسعى إلى الحرير الكريم. كان تسوي بحاء كان تجا. Successfully. أو الحرير الكريم. Okay. هدي عن configuration لغوص المنيو. سيدا حتى أنت تكتوز دونه. ويسود يدا. خزاه. BC has no function. Okay, don't order. Maharir Karayab. Still. What is the Maharir Karayab? It's a BC also has a man. And configuration looks a man. I was going to get Maharir Karayab. I can Maharir Karayab. You know, can Maharir Karayab. I was going to get Maharir Karayab. Maddy Arsam. Okay. انت لك هو الجارة او انت ما ديار سماء بان كانوا سنك ديار سمين انت الا ما لها نتو الجارة كرا اوكي لس نوف تدور هذا الروتر لان الروتر كان يتدنو حان سمينينا اوكي كما سمينين وحا اذينا كنكلا كان خلاص من ماو داري كرايرو تركيزي تو. Okay now the basic and some many now enable config terminal host cname R2 IP address now interface interface serial 00/0 IP address 1.1.1.1. Two five, two five, two five, two zero. Oh, مش أنا قلت كتير راح نقول دي. Sorry, okay. Now shall I learn that? Exit arena. Interface, first internet, 0/0.
IP address, okay, no, no, not here. IP address, no, .0. ما شاء الله. اوكي باقي كلمة ديالي كلمة صعب جدا ديال رايح لابد اكون بيت لابد اربط راد ديال اسكال عندي تسعة اسكال كراهن سكسس اسكال كراهن نحقق السمرة وضد السمرة عندي تسعة تسعة وصوعي أخبار أدري أخبار تفسير شوية أوكي حلينا هناك كان قوانا هذا نتيجة بلينا كان أنت مديار كريادات ويجيدة أي ما إلا برتقور كيا مقان أو إي آر جي برتقور كيا إي آر جي إي آي آر جي بي إي آي جي آر بي اوكي اكون مثلا نوت افيري مثلا اكون اوكي نانان دب تو كنت زيرا كوبي اوكي Run damage class. Three. One. Four. اوكي هذا الكمبيوتر انا اي احد يحرر الكلام سيدي انا هرئي فوق شيء ندوة مرقوة اسلي هي ام ون ندوة ويما بد حرير الكلام لكن بروبلم كتروح ندوة غن ندوة غن ملا حرير الكلام وها ماشي كما كان بروتوكول كي فين اوكي هو حرير الكلام واحد استودع اوكي بقى واحد يقول لك انا بروتوكول كي ان رمي او انا قوة حرير الكمبيوتر اذن هاي اي اي جي ار بي اوكي اوكي اكسب تو اسف دراسمي وترى لنا هاي هي الجربي 222 عن قادر لنا ما استحمل يكوي ماذا نتوقع لنا هاي نتوقع نروح نقنع اوكي نتوقع نروح نقنع حتى انا في المعنى مركز هنخط هنا ندور في هنا في حرير هنا روتر ماشي تتوقف
باب الحرمين وسكرتين كي ندور الفرع في الكمبيوتر كان على الأسرار المحوية كلا هذا كي كانوا يسوي هلي خذ الكنترولات هنا سامر عام شو اي بي بيرود على الهاي دي سي قاسة تحت الماما انو الهاي اي ار جي ار بي اوكي انت عندنا لكن وحتجاوز هنا لنا هذا الكمبيوتر اللي يسكر كراين في هذا في وحرير الأسنان كمبيوتر هذا أمر كان تجاوبنا مقفر مسجارة يعني أكيد مقفر هذا مسجارة يعني اوكي وها فيلم وما واحد قلدم على ذا يزرتو
استريشن امريتش بلا لا يحوك هذا وحان سمانينا اوكي وحان تجاولي انا حتى الروتر كان مجاري كرا كان انت ايه مجاري كرا اوكي كان كلا واحد لي بروبلم كي هاي كمبيوتر ده انا عم بدلي وكده ما حي نقطة كمبيوتر عصا مجليه ده يعني الكمبيوتر الجارة يعني فيروس ده هدى التانيتا يعني أخنا الكمبيوتر كان عايز جارة يعني نظام الكمبيوتر سكسس مش بيقول عايز جارة يعني كان هذا مثلا من هنا روبرانك كمبيوتر ده يعني شكل ستاب بندري و هناك هذا حاسو تكشينو يجينا إسكاران تكلم اقتصار إسكاران أجدا شكل ستاب اوكي كمبيوتر سأو جديد نضع سيارة يعني سيدات من أقرأ معهم علاد وعلاد بهنة هذا بينك يعني راح تدي كمبيوتر كان أكتب بينكرينا بالكمبيوتر ده شيء سيد هذا نمبر فايف عملنا بينكرينا نان دوت نان دوت نان دوت فايف كسيارة سيارة يعني كمبيوتر كان سجارة بروتوكول كان استعمال المواقع سوكو بدريسانينا كان لدينا ناس
بروتوكول القناة الصمراء كاسا محافظين يعني شو أبي نيبرز نيبرز اسمعك ما روت رو هكذا ما روت تو نيبر نيبر كوشي ده هكذا روت تو ها ديستانس هي اسمه جنا هكذا استفاق سير ان فاكتوري ده تانك هي اسمه قانون ها سيكونس هي اسمه هكذا اوكي شو بروت برتقال كيس معكنا أبديت رسمي معكنا ديستانسي أشبه معكنا كان كيسة كان ما يبرش كيسة هذا هل ورا كوميونيكيشن كسمها كنا بين كوالي كنا انت فاهمني تن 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 تو الداتا مش جاري كده هنا ده مش جاري كده نمبر 2 هاي الكمبيوتر الكمبيوتر هاي كان بين انا نمبر 5 هاي نمبر 5 هاي كان بين جرين انا نتكلم كان الكمبيوتر فايف واي ماركا الكمبيوتر رضا اسجاري خرايان ماركا انت ديك الناس كان لي انت ديك كان لك انت ناس كان ديك ماركا انت وقفي انت انت سيريك بيزر كناتنا انت نيبركي كان نيبركي ساكنة 111 كان نيبركي ساكنة 222
مهرجان واحد والبا اني كلير يهين و افهم مثل انسان انا فهمتين با مدام كي هرنا اوسن عضلان كان او عضلي هاي وحيرو ترى بالشوتين انا قبصري لكن واحد اني كعشر كي انت اسم خصوص بالقبيل يا انت مرك الكل انا واحد الله السلام عليكم ورحمة الله وبركاته وحنا وهذا لسه سنة انا سي شير جريسان سبسكرايب سبسكرايب لبعضان لايك كومن اسالتان نحيي فاميلي سنة حاجة لسه حرير كتاب معي ايميل كي جي او اه مولد كوب at gmail.com اما كومنت ماشي يقول اصغر انا بحي تربل شوكي عندك في الحل نادي لايران السلام عليكم ورحمة الله وبركاته.